السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب؟ ان شاء الله بخير. وياكم علي حسن من قناة علي الجيمري. اليوم رجعت لكم فيديو جديد. طبعا هذا الفيديو راح اسميه راح اوقف القناة لمدة معينة، لان اني طلعت دور ثاني، عندي امتحانات طبعا، فاهلي راح ياخذون عندي الموبايل يوم 1/8. فطبعا انا اعتذر من كل اللي رادوا يتحدوني ب Modern او Clash Royale، اعتذر من عندهم لان ما قدرت، يعني ما عندي لا مجال ولا هاي. يعني انا على العراق اريد اتحداه ما عندي مجال، يعني ابد ما عندي مجال. كل ما اريد اسوي وياه تحدي ما عندي مجال، بس اللهم مرات يصور عن Modern Strike وهاي تشوفوه يلعب وياي، هاي يعني لازم يكون عندي وقت، وهاي لازم اكون فارغ إله، يعني مرات انا مو فارغ اني، فتعرفون طبعا. وايضا راح نتكلم بموضوع لعبة جديدة اسمها Battle Core اللي راح تنزل لل Android لل iOS. طبعا قال طبعا هي احلى من Modern واحلى حتى من Boltt Force اللي نزلت عليها، طبعا لان اللي اونلاين بطيارات من هاي ال F-16 ودبابات وسيارات كلشي، يعني لعبة خرافية راح تنزل. بس ما اتوقع يعني يمكن تشتغل من ال Note 3 فوق، يعني ما اتصور لا تشتغل لا على ال Tab، يعني ما تشتغل على جهازي ما اتصور. فا يعني وان شاء الله اتمنى يعني ما حد يشيل الاشتراك من قناتي، يعني هي بس شباب، يعني هي يعني شهر ونص مدتها، يعني فيعني ممكن انه انشر فيديوهات فد يوم، يعني مثلا اقرا وهاي اتفرغ، اقول لهم لاهلي يعني طوني مثلا الموبايل ساعة ساعتين بس صور فيديو هاي، فتعرفون. ان شاء الله بالعيد ارجع لكم، ان شاء الله ارجع لكم ومحضر فيديوهات تخبل ان شاء الله. يمكن باكر راح اسوي gameplay ويا علي العراقي، ما اعرف، يعني حسب اذا هو همين لازم عنده مجال، لان مو دائما عنده مجال، هو همين مو هالقد يعني. فاتمنى انه ما حد يشيل الاشتراك يعني، وابقوا تابعوني ان شاء الله. ان شاء الله ارجع لكم. طبعا ورا ما ارجع راح تتحسن القناة ان شاء الله، كل شي راح يتحسن ان شاء الله، بس ادعولي اني انجح، ادعولي شباب، وان شاء الله ارجع لكم. كان معكم علي حسن من قناة علي جيمر، مع السلامة. I'm back to you, back to you, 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 I'm back to you, back to Crack it. Crack it. I'm back to you, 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 back to you. Crack it.